خبرن اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪيون پيا جيڪب آباد کان. جيڪب آباد ۾ شري گرو گوبند سنگهه مهراج جو جنم ڏهاڙو مذهبي جوش ۽ جذبي سان ملهايو ويو. ان موقعي تي هزارين ٻارن، بزرگن ۽ عورتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. جلوس شهر جي مکيه رستن کان ٿيندو مرڪزي گوردواري تي پهتو. خالصا گرو سنگت جيڪب آباد، سردار ڀيم سنگهه، سردار اجيت سنگهه، سردار ڌرم سنگهه. سکان the Baba Guru Nanak the دسوين رهبر سري گرو گوبند سنگهه پاتشاهه جي دا جنم دهاڙا اوتار گرپورب دنيا دي وچ سک منا رهي ني. گوبند سنگهه مهاراج هماري دسوين پاتشاهه ان ڪي جنم دن ان ڪا برٿ ڊي جو هي اس ڪي خوشي مين نڪالا جاتا هي هر سال ڪي طرح گردوارا گر ڪلنگيدر سنگهه سڀا سي نڪالا جاتا هي اس سال بي بري شور اور شوڪت سي ساري دنيا اس هماري ساٿ هي ميڊيا ڪا بي شڪريه هي اور پوري. ਹੈਗਾ ਤੇ ਅਤੇ ਅਸੀਂ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਗੌਰਮੈਂਟ ਦਾ ਅਸੀਂ ਧੰਨਵਾਦ ਕਰਦੇ ਹਾਂ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਸਾਰੇ ਮਹਿਕਮੇ ਸਾਡੇ ਨਾਲ ਨੇ ਤੇ ਸਾਨੂੰ ਪੂਰੀ ਆਜ਼ਾਦੀ ਹੈ। ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। اسان هن تقريب تي ان لاء گڏ ٿيا آهيون گرو گوبند سنگهه مهاراج جو جنم ڏينهن آهي، پرڪاش گرپرب آهي.